دوستان و یاران گرامی، وەخەیر بین. وە ئجازەتان کەم کەم بەرنامەکە شروع کەیمن. وەخەیر بین وە کاناڵ ئینستاگرام دەنگ یارسان، وابەستە وە سازمان دموکراتیک یارسان. فرە خوەشحاڵیم جارێ تر لەی بەرنامە ئیمە گەردتانە دوستان عزیز. باوەت بەرنامەی ئیمڕووژمان هەر ئەو جگ زویتر وە ئاگاتان رەسیە، حوکم ئێعدام رەزا رەسایی، یارسانی 34 ساڵە، ساکن سەحنە ئوستان کرماشان. و مێمان بەرنامەمان ئیمڕووژ کاک بەشیر ئەمیرخانی موحتەرەم لە رابەری هاوبەش سازمان دموکراتیک یارسان زامەت کیشا لە بەرنامەکە بەشداری کەی. و بەندەیچ مێماندار بەرنامەکە ئەحمەد مرادی هامە خدمەتانە دوستان عزیز. هەر ئەو جا ئیوەی عزیزیش توانین لە بەرنامەکە بەشدار بین، مسلمەن وە نوشتاری یا یەک دەرخواست ویدیو بکەین کە ئەگەر نەزەرێ، سوالێ، چشتی لە باوەت مەوزوع بەرنامەکەوە بوود، بەیانی کەین و کە تا مەجاڵ بوود جوابی پێ. و دەستان خوەش و دوستان عزیز. ئەما با بچیمە ناو بەرنامەکە کەم کەم، دوستان عزیز. هەر ئەو جگ ئیوە زانین، دنیا زانین، یەکی لە خصوصیات و مشەخصەیل نظام ئسلامی ئێعدامە، کە دنیا ئی رژیمە وە ئێعدام ئنسانەکان وە ناسێ، جوور مورێک ها پیشانی مقامات مەسئول ئی نظامە. ئیران باڵاترین نرخ ئێعدام لە جەهان دیرێ وە نسبەت جەمعیەت. هەر ساڵە لە سازمان ملل و جوامع حقوق بەشەری بین‌المللی وە خاتر ئێعدام مەحکوم بوود. لە ئی دەوران 2 ساڵە ئاخر ئبراهیم رەئیسیە ئێعدامەکان دو بەرابەر بینەسوە و ئێعدام یەکی لە ستونگەل ئەسڵی قودرەت ئی نظامەسە دەرواقع و لەبان ئێعدام ئنسانەکان بەنە. ئێعدام یا کوشتن وە هەر شکلێک. ئنسانەکان بازداشت کەی وە تومەتەیل واهی و گردن ئعترافەیل ئجباری، ئێعدامیان کەی یا لە ژێر شکەنجە یا کوشتیان یا یەک قەتگەڵ زەنجیرەیی خەیتە ڕێ کە شروع کردە و ئیسەیش ئدامە دێرێت کە ئاخرین مەوردێ کە تا ئەورە خەوەر هاتوتە دەشت، قەتڵ داریوش مهرجویی، کارگەردان مەشهوور ئێرانی و هاوسەرێ وەحیدە محمدی فەڕ. ئەما ئێعدام رەزا رەسایی یارسانی، دوستان عزیز، وە قەوڵ مەنبەع ئاگا لە پەروەندەی رەزا رەسایی، وە قەتڵ نەفس بە ئستڵا مەحکوم بیە. دادگایچ بەرخەڵاف شەهادەت شاهدگەل عینی و تەناقوز ئزهار باقی سایر متهمگەل، بەر ئەساس علم قازی ئی حکمە ئەڕا ئی شەخسە سادر کردگە. وە ئی مانیە ک مەدرەک مشەخەس، سەنەدیگ وجود نەیری ک قەتڵ مەقتوڵ وەسڵ بێتە رەزا رەسایی و جەریمەیچ بە ئستڵا قەتڵ ئەمنیەتی، مشارکەت لە قەتڵ نادر بیرایی رەئیس سازمان ئتڵاعات سپای سەحنە. ئی شەخس مەقتوڵە لە تاریخ 27 ئابان 1401 لە جەریان یە تەجەموع ئعترازی، تەجەموع زن زندگی آزادی ک بەرابەر بوود وەل مەراسم بزرگداشت ساڵیاد سید خەلیل عالی‌نژاد هەمزەمان بوو، ئی شەخسە کوشیەت لە ئی تەزاهورات دەرگیریە وەگەرد مەردم. و هیچ مەدرەکێک نییە ڕەزا ڕەسایی وەسڵ بکە ئی قەتڵەوە. تەنیا فیلمێک لە سەحنەی ئیجا کیشن، فیلمێک لە سەحنەی قەتڵەکە وجود دیرێ کە ڕەزا ڕەساییش لە گوشەیگ لە فیلمەکە دیارە، بدون یەک مستەقیم لە قەتڵەکە دەس داشتوت و ئی ڤیدیۆ بتوانێ وەسڵ بکێتە قەتڵەکە. ئیسە ئی شەخسە وە حکم و بە ئسڵا وە علم قاضی حکم و مەحکوم وە ئعدام بوود، یارسانە بینێ چ رەبتێ داشتوت و یا نە، یا مەسڵێکە کە شاید ئیمە لە تویل بەرنامەکە وەل مهمان باسی بکەیم یا ئیوەیش نەزەر خوەتان توانین بویشین دوستان عزیز. ئەڵبەت ئعدام جوانگەل و فعالیەل سیاسی یارسانی یە تاریخێ دێرێ، تاریخێ هەر هاوەل لە ئی مەرحەلەی نظام جمهوری ئسلامیە، هاوەل هاتن نظام جمهوری ئسلامیە دوستان عزیز. لە ئەوایل سەرپا گردن ئی ڕەژیمە، ئیمە سەید قوربان حوسەینی فەرزەند ئاسێوەلی دیریمن، ئاموزگار پایەگوزار کانون صنفی معلمەل کرماشان کە لە دەی مای 1361 لە زندان دزڵاباد کرماشان ئعدام یا تیرباران بوو. محسن مرادی دیریمن کە لە تەزاهورات ضد حکومەتی 1397 لە کەرەج بازداشت بوود و لە زندان قزڵ حەساڵە لە ژێر شکەنجە گیان عەزیز فەدا بوود. مەهدی قاسمزادە دیریم کە لە تەزاهوراتێک کە پەیرەوان ئایین یاری لە میاندواو لە ساڵ 1382 بازداشت بوو و لە ئسفەند 1387 لە زندان ئورومیە ئعدامی کەن. و ئاخرین مواردێک کە بزانیمن ئیمە لە ئعدام مناڵەیل جوانەیل یارسانی، فعالین سیاسی یارسانی، محمد مهدی کەرەمی و سەی محمد حوسەینیە کە لە خیزش ژن ژیان ئازادی 1401، خیزشی کە لە شوون قەتڵ حکومەتی مەهسا ئەمینی رخ دا، ئەوان بازداشت بین و لە شوون یا محاکمەگەل با بویشیم سەرسەری ئعدام بین. و خوەتانی زانین لە ئعترازەیل خەیاوانی فعالیەیل یارسانی فرەیگ گیان عەزیز خوەیان لە دەس دان و جوورەیل تر کە لە زەرفیەت بەرنامە وە ڕاسی نیمن یاداوەر یاد لە هەرچی گیان بەختگەیل یارسانی بکەیمن و فرە لە شکڵەیل مختلفیش کە فرە مەردم جوانگەل، ئنسانگەل شوجاع یارسانی دەر بەرابەر ئی ڕەژیمە گیان خوەیان لە دەس دانە کە روح گشتیان شاد. گیان خوەیان لە دەس دانە کە روح گشتیان شاد. و متاسفانە دوستان ڕەواس، مەردم یارسان هەر ئەو مەحرومیەتە لە ئمتیازەیل ئجتماعی باعس بوو فرە لە جوانەکان مەسیر زندگیان عەوەز بوود، نەتوانن ئەو تواناییە کە ها بەدەنیان، ئەو خواست خوەیانە بخەنە کار و مەجبوورن گوشەگیر بوون، ئەفسوردە بوون. یە خوەی توانی لە فرە موارد لە قەتڵ خراوتر بوود. خو شاهد بیمنە کە جوانگەل یارسانی لە نائومێدی متاسفانە وە سەختترین شیوە، وەحشەتناکترین شیوە گیان عەزیز خوەیان لە دەس دان و سزانن، روحیان شاد. وەلی خو دوستان عەزیز، ئیمە کەم کەم لیوبان وەخت تا نەگرم وە مقەدمەی بەرنامەکە و باقی باسەکان هیلیمە ڕا مهمانە عەزیزمان کاک بەشیر ئەمیرخانی لە ڕابەری هاوبەش سازمان دموکراتیک یارسان کە ئیمە بزانیم جنابیان لە پشت خەت بی، بزانیم تیتانە. خێر و وەخت دوستانیش وە خێر، ڕێز و حورمەت ئەڕا گشتان. کاکە من فرە مەحاوڵە کردم، نەتوانستم ویدیو کل کەم، نە ویدیوگە سەرکاریش دیم، وەلی مەجبوور بیم بچمە دەیشت و بام و خاس کردی دوارە وەسڵ بووم. خاس کردی، دەست خۆش کاکە بەشیر گیان. ڕەسمت و دەنگتی خاس دیارە کاک بەشیر، وە خێر بایت. خێران داریت کاکە، دەست خۆش کاک ئەحمەد، سپاس ئەڕا زامەتەکەت لەوەی کە فرسەتە نایتە ئەختیارمان و سپاس و قەیرزانی لە ئەوانەی کە بەشدار بوون. ئومێدوارم بتوانیم بەرنامەیگ خاس و پڕبار ئەرا بینیم. سپاس کاکە بەشیر گیان. خو دیارە من مقدمەیگ پیشکەش وە بینەرەیل ئەزیز کردم لەبارەی حکم ئێعدام ڕەزا ڕەسایی یارسانی، مناڵ سەحنە ک وە جرم قەتڵ بە ئستڵا گریاگە و شاید بزانیمن ک مەوزع سازمان دموکراتیک یارسان ک جنابت هایتە ڕەهبەری هاوبەش لەی باوەتەوە چەس کاکە پەشێو؟ بەڵێ کاک ئەحمەد، وەرجە هەر چشتێک سەر ڕێز و نەوازش دانونم لە مقابڵ ئەو کەسەیلێ ک لە تویل بیشتر یەک ساڵە خیزش زن زندگی ئازادیە گیانیان لە دەس دان، وە تایبەت ئەوانەی ک هەرچەن فەرق نەیرن، وەلێ ئەوانەی ک یارسانین و هەرحاڵ ئیمە دیریم منعکس کەیم گیان لە دەس دانیان و زندانی بینیان و ئستڵا هاوخەمم وەگەرد خانەوادەی ڕەزا ڕەساییە چوی مدەتێکە تاقیب کەم، مەخسوسەن دایکی وە ڕاسی ڕوژێ 1000 جار مەرێ وە خاتر ئەوەی کە حکم ئێعدام کوڕەکەی دانە، یە خوەی جێ نگرانیە. هەر ئەو جورە ک لە بەیانیەی سازمان دموکراتیک یارسانە منعکس بیە، سازمان دموکراتیک یارسان وە شدەت مەحکوم کەی ئی حکم ئێعدامە. حکم ئێعدام دەرحەق ڕەزا و ڕەزاکان یە ئەوەڵین جار نییە و ئاخرین جاریش ناود. مەخسوسەن لە تویل ئی بیشتر لە یەک ساڵ خیزش ئنقڵابی زن زندگی ئازادیە، خب، وە ئەنواع و ئەشکاڵ سەدها لە جوانەیل ئەزیزمان، لە وەرزشکاریەل، لە کونشگەریەل، لە وە هەر حاڵ ئایەمەیل زانا و ئنقڵابیمان وە دەس ئی ڕژیمە ئێعدام کریانە و هەزاران لەلیان بێ سەر شوونن و هەزارانیش لەلیان هانە زندانە، ئەز جومڵە ڕەزا ڕەسایی و ڕەزا ڕەساییەکان. وە باوەڕم مەحکوم کردن عورفە ڕاسە، ئیمە مەحکومێ کەیم، ئێعدام چشتێکی قیزەونە، وەلێ تەنیا مەحکوم کردن کافی نییە و بایەد ئبعادێکی بەینەلملەلی بکەفێتە ڕێ ئەڕا ئەوەی کە نوای حکم ڕەزا و ڕەزاکان تر بگرێ. متاسفانە ئیمە تا شایەت بین ئی ڕژیم نگبەتە بیمن، بایەد هەر ڕوژ منتەزر ئێعدام یا خەوەر ئێعدام و یا حکم ئێعدام ڕەزاکان بیمن، کە شەک لەوە نێرم وە بین ئی ڕژیمە ڕەزا ئاخرین نەفەر نییە و ڕەزاهای تر ئێعدام کریەت، وەلێ ڕەزا لە واقع بێگوناس، بێگونا وەو مەعنا کە هیچ جرمێک مرتکب نەویە کە دادگای ناعادڵ یا قازی جنایەتکار جمهوری ئیسلامی بای حکم ئێعدام بخەێتە پاڵێ. مەحکومە و هیچ تەوجیهیگ نەیرێ کە هەمچین حکمێک لەو سەر کەسێک بیرێت کە وەڕاسی هیچ جرمێک مرتکب نەوی. ئەلبەتە لە تویل باسەکانە چیمنە سەر ئەوەی کە ئەڕا چە حکم ئێعدامی دریا و ئایا ڕەزا واقعەن بێتاوانە یا تاوانبارە. ئەگەر تاوانباریش بوود، بە هەر حاڵ خو زندان توانێ تەعەلوقێ بگرێ، نە ئێعدام. دەست خوەش کاکە پژنی. ئەلبەتە من زووتری لە ماهیەت جمهوری ئیسلامی ئیران لە باوەت ئێعدام وە عەرز کردن و وە نەزەر جنابت ئێعدام ئی موعتەرزگەلە لەی وەختە، لە وەخت تەزاهوراتەکان، جمهوری ئیسلامی ئیران توانێ چ هەدەفێ دنباڵ بکەێ وە نەزەر جنابت؟ کا بەشگان لەی ئێعدامەیل شتابزەدە لە وەختگەلی ک خوەی بتوای لە محاکمەیل فرە کووتا بدون دەسڕەسی وە قازی قوزات، بدون وە پشتناین ئەو مەرحەڵەیە با بویشیم هەر لە نظام جمهوری ئیسلامیش قانونیە، چ هەدەفی نظام دنباڵ کەێ؟ متاسفانە لە تویل زیاتر لە 44 ساڵ حاکمیەت جمهوری ئیسلامی، ئەوەڵەن هیچ قازییگ واقعەن هین نەویە، وە ئستڵا معتەدڵ نەویە و حکم بەر ئەساس قانون، حتی قانون خود جمهوری ئیسلامیش نەیاگە. و هەمیشە حکمەکان جەنبەی وە ئستڵا سیاسی داشتگە. بیگومان لە هەر خیزشێکا، لە هەر بزنگایەکا ک جمهوری ئسلامی خوەی لە حاڵەت زەعف دوینێ، ماشین کوشتاری خەیتە ڕێ، ماشین دەسگیری خەیتە ڕێ، ئەڕا رعب و وەحشەت، ئەڕا ئەوەی ک بتوای چەوترسن بکەی مەردوم ک خوەتان شایەت بین لە تویل ئی یەک ساڵ گوزەشتەیە حەد ئەقەڵ، دی نەچیمنە تویل 43 ساڵ وەرین، سەدها نەفەر لە ئەزیزترین کەسەکان ئی سەرزەمینە ئێدام کرد و هەزاران نەفەر هەر مەیانە زندانە بێ سەر و شوونن، ئیدی شکەنجە و چوزانم، یانە وەهەرحاڵ جمهوری ئسلامی ئەسڵەن حاکمیەتی، بنیاد حاکمیەتی، مانەوەی حاکمیەتی لەسەر رعب و وەحشەتە، لەسەر ئێدام و شکەنجە و زندانی کردنە. وەگەرنە ئەگەر وەی میلیتاریزە کردنە، ئەگەر وەی وە ئستڵا ئێدام و شکەنجە و زندانی کردنە نەویاتا، تا ئەلان زەمانەیگ بی ک واقعەن ئینوات بارخانەی پیچای و جەم کردی و چیوی. متاسفانە ئمکانات ها لە ئەختیاری، مزدور ها لە ئەختیاری و ئەڕا یانە چە کەم ناتێری و لە حاڵێکا دڵ ئەڕا مەردم فلسطین و مەردم لبنان و مەردم سوریە سوزنێ، لە حاڵێکا دفاع وە قەوڵ خوەی لە مەردم فلسطین کەی، دیری مەردمەکەی خوەی ئێدام کەی، دیری مەردمەکەی خوەی زندانی کەی، دیری مەردمەکەی خوەی لە سیاچاڵەکانە وە ئەنواع و ئەشکاڵ ئامپوڵ و قورس و دار و دەرمان کوشێتیان. ئویشێ چراخیگ وە خانە ڕەواز وە مەسجد حەرامە. ئەگەر ئی ڕژیمە ڕژیمێکی واقعەن مەردمی بوو، ئەگەر ڕژیمێکی فاسد و بێگانە نەود، خۆ حەد ئەقەڵ ئەگەر ئی دڵە سوزنێتێ ڕا جوانەکان خوەی بسوزنێت. ئیمڕوو وەزیر خارجەکەی خەتاب وە ئیسرائیل وەت کودەک کوش، کاک بەشیر گیان. ئێ دەر حاڵێکا خوەی لە وەرچەو دووربینگەل دنیا پیان پیرفەڵەک نەوجوان یا بویشم مناڵ 9 ساڵان وە قەتڵ رەسان، متاسفانە. جمهوری ئیسلامی هەر یەسە کاک ئەحمەد، متاسفانە، ئەگەر جمهوری ئیسلامی دەس ناسە بان نقطە ضعف ئۆپۆزیسیۆن و ئۆپۆزیسیۆن قودرەتمەندێکیش لە مقابل خوەی ناوینی، متاسفانە پیل و ئمکانات نەفتیچ ها لە ئەختیارێ و یەسە ئاتەش بیار منطقە لە واقعە. ئەگەر ئۆپۆزیسیۆنێکی قودرەتمەند لە مقابڵی بیاتا و، یعنی متحد و قودرەتمەند لە مقابڵی بیاتا، نەتوانست وەی جورە شانتاژ بکەی. و باوەڕم تەمام ئی سفاتگەلە کودەکوش و ژنکوش و زەنستیز و تەمام ئی سفاتگەلە ها لە وجود حاکمیەت 44 ساڵەی نەنگین جمهوری ئیسلامیە. دەقیقەن، وەزیەت ئۆپۆزیسیۆن توانێ تاسیر فرە داشتوود ک شایەد ئیمە لە بەرنامەیگ لەی باوەتەوە داشتیمن، کاک بەشیر گیان. وەلی خو هەر ئەوجە ک زانیمن، کاک بەشیر گیان، هەر ئەوجە خوەتی فەرمایش کردی، ئەوەڵین جوان یارسانی نییە ک ئی جوورە حوکم ئەڕای سادر بوود. متاسفانە شایەد ئاخرینیش نەود. و ئیسە تا ئەلان چەندین جوان یارسانی حوکم ئێدام بەرەلیان ئجرا بیەس. مەخسوسەن لە شوون ئاخیز ژن ژیان ئازادی، لە شوون کوشیان مێسا ئەمینی. بەشداری و ئێدام ئی جوانگەل یارسانیە نشانە، تەبیەتەن مشارکەت مەردم یارسانە لە سەرنوشت خوەیان. ئی مشارکەتە لە دید جنابتی چوە، چو مانا و مەفهومێ دیرێ ک مەردم یارسان ئی جوورە لە خیاوانەکان گیان ئەزیز خوەیان فەدای ئازادی کەن؟ چو ئفادە بودێ دیرێ کاک بەشیر گیان؟ مەردم یارسان مەردمان ئی سەرزەمینەن و تەجروبەی تەڵخ 44 ساڵ گوزەشتە دیرن و باوەڕم مەردم یارسان زوڵم سزا عەف لەلیان چیە لە تویل ئی 44 ساڵەیە. هەر وەو خاترە لە کوچەکترین جەرەقەیگ ئیانە ئارەزوو دێرن کە ئوفقێک ئەڕایان وا بوود، چراخێک ئەڕایان رووشن بوود. هەر وەو خاترە لە هیچ، وە ئستڵا، ئمکانێک دریغ ناکەن کە بووتە باعس سەرنگونی ئی رژیمە و گەوراترین فرسەتیش ئەڕا مەردم ئێران و ئەڕا کل ئۆپۆزیسیونیش ئەوە بی ئی انقلاب یا ئی خیزش زن زندگی ئازادیە بیە کە ئومێدێکیش بی لە واقع ئەڕا کل مەردم ئێران، بخصوص ئەڕا مەردم یارسان. هەر وەی خاترە مەردم یارسان شجاعانە، فعالانە و بێباکانە بەشداری بین لە تەمام تەزاهوراتەکان، لە تەمام خیزشەکان و قوربانی فرەیکیش دا. با تەوەجو وە جەمعیەتی لە سەتح ئێرانە، شایەد بویشم وە نسبەت بەقیە ئتنیکەکان تر، ئەگەر لە بەلوچستان بایمەی لاوە، کەمترین قوربانی نەیانە. و حکم ئەوەیچە هەر کام لە مەردم یارسان کەفتنەسە وەر تێخ جمهوری ئسلامی، سەرف نەزەر لەوەی کە شرکەت کردگە لە تەزاهورات یا لە ئی خیزشە، و لە گشتی ئەڕایان مهمتر ئی مەسئلەسە کە مەردم یارسان مرتدن و حکم ئێعدامیان واجب. دقیقاً کاک بەشیر، گەر با ناگفتەی نەمینێت، مەردم یارسان لە ئەوەڵین قشر جامعە ئێران بین کە خەتەرە وە رویکار هاتن ئی نزامە ئحساس کردن. در واقع شاید شارگەل یارسانی لە گشت شاری لە ئێران دێرتر تەسلیم ئی نزامە بیە. مقاومەت مەردم یارسان فرە بی لە بەرابەر رەژیم تا یەک تەسلیم بین. ئیەم کە مەردم وە نسبەت جەمعیەت، مەردم یارسان فرەیگ لە دەس ئی نزامە ئاوارە بین. یە بیە کە ئحساس خەتەر کردن، کاک بەشیر گیان، با ئی چشتە ناگفتە نەیلیمن. ئەما لەبارەی حکم ئێعدام رەزا رەسایی و، کاک بەشیر گیان، جوور یە شەخس یارسانی، شەخس مەحکوم ئێعدام بیە در واقع. ئەلبەتە من عەرزیش کردم، یە مەدرەکێک نییە مستەقیمەن قەتڵ ئەو ماموور جمهوری ئسلامی وەسڵ بێتە رەزا رەسایی و فقط لە فیلمەکە لەو وەختە لەو سەحنە شناسایی کریا. هەتا ئەو رووژیشە بازداشت نەویە رەزا رەسایی. هەفتەیگ لە شوونی لە کەرەج فکر کەم بازداشت کردون. ئایا وە نەزەر جنابت یەک وە حکم دانش قازی ئی حکمە ئدامە دریەتە سەر، ئایا تعلقات ئاینی یا دینی ئی جوان یارسانیە تاسیراتی لە بان ئی سدور حکمە داشتگە وە نەزەر جنابت کاک بەشیر؟ 100% شەک لەوە نیاشوید. بزان، تەمام ئەبعاد ئی پەروەندە بێگوناهیە رەزا سابت کەی. تەمام مەدارکەکان، تەمام شاهدەکان و حەتا وەختێ ئی پەروەندە هەنرنە ڕا بەڕەسی مجەدەد لە شوون 2 مانگ، قازی ویشید یە جەلەسەی ئاخرە، هەرچەن ئی ئزهاراتێکە ک باس کریا، ئی تحقیقاتێکە کریا، ڕا من قانع کونەندە نەویە، وەلی دەستور لە بانەو ڕا من هاتیە. ویشێ، یعنی قازی ئەوەڵ وە قەوڵە خوەی، سەرف نەزەر لەوەی ک شاهدەکان شایەتی دانە ک رەزا ئەوەڵەن چەقوە وە دەسێوە نەویە. دوومەن وەگەرد خانەوادەیە لە کنارێگ وسانە، تەمام دووربینەکان یە نیشان داگە. و یعنی هیچ کام لە ئەو شایەتگەلە لە ناو دادگا، هەمەی هەی دادگای بێ دادگایی خوەیانە، بەر ئەلێ رەزا شەهادەت نەیانە، وەلێ قازی بەر ئەساس علم خوەی وە ئستڵا حکمی داس. خوب، لێرە نەتیجە گریمن، پەس قازی بەر ئەساس علم خوەی حکم چە داس؟ یعنی تو وەختێ یەکی وە جرم قەتڵ گری، وەختی بیتاوانە، وەختی دووربین دیری، وەختی شاهد دیری، هیچ کام لەیانە وە ئستڵا متهم مەحکوم ناکەی، بەر ئەساس چ علمێگ تۆ ئی حکم ئێدام تەیید کەی؟ علمەکەی هەر وەسە، کابراکی غەیر مسلمانە، کابراکی یارسانیە و حکم ئێدامی وە ئستڵا حەقە وە قەوڵ خوەیان. کابرا وشە من منشیەکەم، دادگای تەجدید نەزەر وشە منشی من لە مرەخەسی بیە. وەلی وەپیم وەتنە، نە دەستور لەبان وەپیم دانە ک یە ئاخرین جەلەسەس و باید ئی مەسئەلە حەل بوود، ئی حکمە سادر بکریەت، من مەجبور بیمە منشیەکەم لە مرەخەسی بارم و ئی حکمە سادر بکەم. لە حاڵێکە وەتم لە دادڕەسی مجەدەد، دادگای تەجدید نەزەر، لە واقع وە جوورێک لە جوورەکان وەتگەی یە بێتاوانە. ئەگەر بەر ئەساس ئزهارات شاهدیش بوو، ئەگەر بەر ئزهارات، حەتا ئزهارات ئجباری ک لە خوەی گرتنەسەی بوو، زندان تەعەلوقی گری، نە ئێدام تەعەلوقی گری. وەلی لێرە ویشی وە خاتر ئەوەی ک دەنگ ئەقەلیەت مەردم یارسان خەفە بکەی، ئی حکمە دانە. یە تەبیعیە. وە خاتر بتوایت و نەتوایت، مەردم یارسان زەخم خوردن، مەردم یارسان تویل ئی 44 ساڵە چ نەهامەتیهایگ لە دەس ئی ڕژیمە نەکیشانە. حکم ئێدام ڕەزا تاسیر خوەی دێرێت. ئومێدەوارم ئۆرگانەیل حقوق بەشەری، ئۆرگانەیل بەینەلمەلەلی بتوانن فشار بخەنە سەر جمهوری ئیسلامی، فشار بخەنە سەر دادگای، سیستم قەزایی جمهوری ئیسلامی سەرنەزەر بکەێت لە حکمە ڕەزا. و لە فکرما نەچوو کە من لە ناو ئی، یە دەنە پەرانتز کە باس لە زندانی کردیم. ئەلان ئای سیاوەش حەیاتی ها لە زندانە. مەحرومێ کردینە، نەخوەشە، مەحرومێ کردینە لە دەوا و دەرمان. من ئومێدەوارم کە سازمان بتوانێ تومارێکی ئەلکترونیک، تومارێکی وە ئستڵا ئینتەرنێتی واز بکەی لەی مەوردە، بتوانیم ئمزا جەماوەری بکەیم و بتوانیم بنیریم ئەڕا ئۆرگانەیل حقوق بەشەری سازمان ملل و ئەوروپا و یانە کە بتوانن فشار بخەنە سەر سیستم قەزایی، لانکەم گیان سیاوەش حەیاتیە، سەید فریبرز شاه ئیبراهیمیە، سەید فەرهاد زنوریە و دەها کەستر لە مەردم یارسان هانە ژێر فشارە لە زندانە و هانە ژێر سەختترین شکەنجەیە، کە بتوانیم بیمنە دەنگ ئیانە لە ئۆرگانەیل حقوق بەشەری، کە بێشتر لە یە فشار نەخەنە سەریان. هامە خزمەتتا کاک. سپاس کاکە بژار گیان. خو ئەڵبەتە ئی نابەرابەریە کە جنابت وە پێ ئشارە کردی، خو دوینیمن لە حەق قشرگەلی تر بوو دەر واقع کە بەشەر گیان. وەلی خو با بایمن بخصوص بان فەردگەل غەیر مسەڵمان لە دادگاگەل جمهوری ئسلامی جوور جوانەیل یارسانی. ئایا وە ئتڵای جنابت، ئی یە شەخس غەیر مسەڵمان لە دادگاگەل بێ دادگای جمهوری ئسلامی لەو حەقە بەرخوردارە کە وەسەری بێ حقوقی جامە وە تەور کولی ئەو لەو حقوقە کە یەک لە مسەڵمان بەرخوردار بوو هەس وە نەزەر؟ نەخێر، ئەسڵەن، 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 ئەسڵەن بەرخوردار نییە. لە قانون خوەیانە، لە قانون ئسلامە تو ئەگەر یە دەنە، بارەها لە خود خامنەیی بگرێ هەتا مەراجع پایینتریان حکم دانە ک ئەسڵەن مراودەت وەگەرد مەردم یارسانە حەرامە. وانوشن ئەهل حەق. حەتا تجارەت، حەتا رەفت و ئامەد، حەتا سڵام عەلەیک وەگەردیانە حەرامە. و کوشتن یەک دەنە غەیر مسەڵمان روژە و عبادەت ناتوای. هەر کام لەی قازیەیلە ک شایەد بوشم قازی شەریفیش ها لە تیانە لە سەدا یەک یا دو ئنسان ئەوقەرەیشە بێ ئنساف نەو، وەلی دەسەڵات نەیری. وەلی ئەکسەر قازیەکان ک ئی تەعەلوقات دینی خاص ئەسنا عەشەریە دێرن، حکم ئێدام ڕەزاکان، حکم ئێدام یەک دەنە یارسانی ئەڕایان وە مەعنای گەرەنتیە یا گردن پاسپورت ئەڕا بەهەشت. من حکم ئێدام یەک دەنە مرتد دامە، حکم ئێدام یەک دەنە کافر دامە، دی روزە و نماز ناتوە. یە بارەها خوەیان لە مەنبەرگەل خوەیان ئێلامێ کردن، ئحتیاج وە نەریمە تکرار باسی بکەیم. بارەها لە مەراجع دینی شیعەوە یە وەتنە کە هەر کەس یەک دەنە وە ئەستڵا کافر بکوشی، دی ئحتیاج وە ڕوزە و نماز و عبادەت و هیچ تێ ناکەی. پەس قازیەکی تێ بەر مەبنای علم خوەی. علم خوەی چەس؟ علم خوەی هەر ئەو علم دینیەسە کە دێرێتە، وەگەنە بەر ئەساس چ علمێک تو تیەی؟ وەختی شاهد وشی من نەویمە، وەختی دووربین تەیید کەی من لەورە نەویمە، ئەگەر بیمە لە کنارێک نیشتمە، خو بەر ئەساس چ علمێ تو من ئێدام کەی یا حکم ئێدام من دەی؟ بەر ئەساس هەر ئەو دید یا ئەو علم دینیەسە کە خوەیان خوەندنەسەی و ئەڕایان فرەیش ڕاحەت و فرەیش قابل هەزمە کە من یە دەنە کافر کوشتمە، توام بشم. کاک پژێ گیان، جوور سازمان دموکراتیک یارسان کە سازمانەکە بە ئستڵا تەمەرکوز بیشترەکە خو تەبیەتەن حەق خو مەردم یارسانە. با بیشم شالودە فعالیەتەکان، یعنی بیشم محور ئەسڵی فعالیەتەکان لەبان حەق حقوق مەردم یارسان، چونکە یە ئاگایی دێرێ لەبارەی حەق حقوق ئی مەردم و لە باوەت ئی ئێدامەل و ئی سازمان چە توانی بکەێ کاک پژێ گیان؟ ئایا تا ئەلان لە زاویەی رەسانن دەنگ مەردم و دەنگ ئی ماکومەل وە ئێدام و دەنگ ئی مەحرومەل ریزەوە تماشای بکەیم، ئایا ئی سازمانە تا ئیسە دەستاوەرد تەبیەتەن لە سەتح بەینەلملەلی داشتگە، مادام کە فعالیەتەکانی دەر حاڵ حازر ها خارج و ڕوی وە ئۆرگانگەل بەینەلملەلی، ئایا دەستاوەردێ لەی باوەتەو داشتیم نیمە؟ وەرجە کە جواو پرسیارەکە بیەم، کاک ئەحمەد، ڕێز و حورمەت ئەڕا ئەوانەی کە نویسن، ئەواڵ پرسی کەن، داوای بەخشین لە تەک وە تەکیان کە من چوو کەم دوینم و کەم نایش نویسم. بزان کاک ئەحمەد، یە چشت جاڵب خوەندم ئیمڕووژ، نویسای قودرەت یەهودیەت ها لە چە؟ یەهودی لە چە قودرەتیان، یعنی لە چە بینەسە ئیە؟ باوەڕ پیم بکە، ئەگەر مەردم یارسان، مەسەڵەن، دڵ ئەڕا مەردم یەهود سوزنن، زانن هاوسەرنوشتن. زانن ئەگەر فرسەت بکەفێد، چجور ئەوان قەلەقم کەن، ئیمەیش قەلەقم. کافر هەر کافرە، ئیدی چ فەرق کە ئەڵا یەهودیە، مەسیحیە یا یارسانیە. ئیمە ئەگەر بتوایم ڕەزا ئێدام نەو، ئەگەر بتوایم ڕەزاکان ئێدام نەو، باید متحد بیمن وە یەک. ئەگەر بتوایم لە ئایندەیا جور شەنگاڵە پیمان نەکەن، باید متحد بیمن. قودرەتمان لە متحد بیینمان. متاسفانە یا نازانم ئەڵام چجور بوشی، شاید بوشم زندگی ئەوروپایش حکم کەێد کە ئنسانەکان یا مەردم یارسان نەتوانن جور باقی مەردمان تر یا ئەتنیکەکان تر نەتوانن لە یەک ئنسجام خاص بەرخوردانن. وەلی سازمان دموکراتیک یارسان وە پای توانایی خوەی، وە پای ئەوەی کە نە لە هیچ وڵاتێک، نە لە هیچ ئۆرگانێک کومەک ماڵی گرێ، توانستگە ناویشم دەنگێک بوود، توانستگە ربعە دەنگێک بوود ئەڕا مەردم یارسان لە خارج کشوەر. هەر ئەوەی کە ئەلان باس کەن ڕەزا ڕەسائی یارسانی حکم ئێدامی دریاگە، 1 دەرسەدیشی بیە فعالیەت سازمان دموکراتیک یارسان. هەر ئەوەی کە کەلەمەی یارسان هاوردیمن وە ناو جامعەی یارسان، فعالیەت سازمان دموکراتیک یارسان. سازمان دموکراتیک یارسان نە بوجەیگ دێرێ میدیایگ بخەیتە ڕێ. من قەوڵ دەمە پید، سازمان دموکراتیک یارسان ئەگەر بوجەی کەڵانێگ لە ئەختیارێگ بیاتە، ئەگەر میدیای کەڵانێگ لە ئەختیارێ بیاتە، قودرەت فرە فرە لەیە فراگیرتر و وەسیعتر بی. وەلی وەتم، توی، یە مەسئەڵەی قەدیم لای خوەمان هەس، شاید ئەسەن وەتنی چێ لێرە دروست نەود، وشە شەکەرە گول هەڵوڕیە، وشە کاکە گیان هەر یەمە. یعنی ئیمە، یەک نەفەر لەی ئەوروپا، وە خێر بای کاک ناوخواز، یەک نەفەر لەی ئەوروپا روژ 8 ساعەت باید کار بکەی، باید زندگی خانوادەی تەئمین بکەی، باید مەردم یارسانیش، مەخسوسەن فعالین سازمان دموکراتیک یارسان پەخشن لە تەمام ئەوروپایا. یە دەنە شوون خاس نییە ک تو 10 نەفەر لەتی دابنەید، هاوفکری بکەی، یە دەنە ئوتاق فکری داشتویتە ڕا خوەد. گشتی بیەسە سیستم دیجیتاڵیە متاسفانە. وەگەرنە من شەک لەوە نێرم ک سازمان دموکراتیک یارسان فرە لە ئەوەی ک ئنتظار بی کار کردگە. سازمان دموکراتیک یارسان پای مەردم یارسان ڕەسانە سازمان حقوق بەشەر سازمان ملل. سازمان دموکراتیک یارسان ناو یارسان و پای مەردم یارسان بردە ناو مەقەڕ ئتحادیە ئەوروپا. سازمان دموکراتیک یارسان لە هیچ وڵاتێک کەم هەس لە ئدارەی مەهاجرەتەکان، ئەگەر ئیمڕوژ نەیەن لە دکمەی کامپیوترەکەیان و نەزانن یارسان چەس. هەر ئەوە نییە ک ئیمە دەوڵەتێک ئەڕا یارسان توانستویمن دروس بکەیم، وەلی نەکردیم. ئیە ناکریەێد وە ئیمە. هەر قەرە من هەر لەیروە داوا کەم لە ئەوەی ک دەنگم ژنەفێ. بان کاکە ڕا خوەیان کار بکەن. بان تماشای وەتن مەردم ئیسرائیل بکەن. 22 سێ دەنە کشوەر عەرەبیە، ئیمڕوو 1 میلیارد مسەڵمانن، 1 میلیارد و بیشتر مسەڵمانن. کاکە یەهودی 5 میلیون نییە. زانی؟ قودرەت دێرن، قودرەت ماڵی دێرن، قودرەت وەحدەت دێرن، قودرەت مەعنەوی دێرن، خوەیان حفز کردنە لە ناو جامعەی مسەڵمانە، تا ئیسە مانیچەسوە. و ئی ئنتظار ئیمەس لە مەردم یارسان ک بان تەقویەت سازمانەکەی خوەیان بکەن ئەڕا مانەوەی خوەمان لە ئایندە. کاکە بەشیر گیان، کەم کەم وەرەو بەرنامەکە ئەچیم. ئەڵبەتە پرسیارێ لە بارەی کاک سیاوەش حەیاتی سخەنگوی مەجمعەی مەشورەتی فەعالین مەدەنی یارسان داشتیم ک مواجە وە عەدەم رەسیدەگی لە وەزیەت دەرمانی بیەس. و ئەڵبەتە ئشارە وە پێ کردی کاک بەشیر گیان. بەڵێ. چشتی لەی باوەتەو زیاتر نییە، خو جواو سڵامەلێک دوستان توانی بیتەوە جوور قسەی ئاخر با لە خدمەت جنابت مەرخەس بیم و بەرنامەکە تمام بکەیم یەواش یەواش کاک بەشیر گیان. من قسەی ئاخریم یەسە کاک ئەحمەد، شاید بڕێکی چ تکراری بوود، من داوا لە مەردم یارسان کەم ئەڕا ئەوەی ک بتوانیم بیمنە دەنگێک ئەڕا داڵگ ڕەزا، بیمنە دەنگێک ئەڕا خانەوادەی ڕەزا، بیمنە دەنگێک ئەڕا خانەوادەی وانە ک هانە زندانە، حکم ئێدامیان دریەێد و حکم ئێدامیان لە ئایندەیا دەن، تەنیا چەوەڕێ سازمان دموکراتیک یارسان نەون. سازمان دموکراتیک یارسان وەزیفەیە، وەلی وەزیفەی ئەخلاقی تەک تەک مەردم یارسانە لە ئەوروپا. هەر کام لە ئیمە خوەمان بنیمنە جی دایک ڕەزا، هەر کام لە خوەمان بنیمنە شوون ڕەزا و دایکمان لە دەیشت بوینیم، بزان ئەو وەختە ئنتظاریمان لە مەردم چەس؟ ئایا ئنتظار نەیریم؟ ئایا ئمێد نەیریم؟ ئایا داواکار نیم ک مەردم گشتە بایتە دەنگمان؟ پەس با ئیمەیش بایم، ئەوانە ک دەسێکیان وە، چوزانم، سیستم ئینتەرنەتی، سیستم دیجیتاڵی، فەزای مەجازی ئیمڕوو بەنە، با بان بوونە کومەکار سازمان دموکراتیک یارسان، با بتوانیم گشتمان وە یەکوە بیمنە دەنگێک ئەڕا ئەوەی کە لانکەم، لانکەم، لانکەم ئەگەر نەتوانیم حکم ڕەزا لەقو بکریەت وە کومەک دەنگ ئیمە، لانکەم بتوانن ئێدامەکەی بکەنە زندان. بوتە دڵخوەشیگ ئەڕا خانەوادەی ڕەزا و ئەڕا ئەوانە ک لە ئایندەیا حکمیان دریەت. هەر وەی خاترە، من ئنتظار دێرم وە ڕاسی لە مەردم یارسان خوەمان، بان دەس بێنە ژیر باڵ ئی سازمانە. تەنیا ئەوە ئنتظار موجزە لە ئیمە نیاشتون. ئیمە هەر یەیمنە وەی ئمکانات و وەی وەزیەت زندگیە لە ئەوروپا هەر یەیمنە، بایەد بان دەس بێنە ژیر باڵمانە. مەردم یارسان بایەد بکەفنە خوەیان. ئەگە هەڵا شاید بشم ئیمە کاورا بشم من هامە ئەوروپا ڕاهاتم وە زندگی، وەلی تماشای وەزیەت مەنتەقە بکە. تەقێ وە تۆقێ بخۆی شەنگاڵ چەوەڕێمانە. مطمئن بە شەنگاڵ چەوەڕێمانە. تەقێ وە تۆقێ بخۆی ڕاهەت توانن حەزفمان بکەن. هەر وە خاترە وەزیفەی ئەخلاقی تەک تەک مەردم یارسانە بتوانن سپاس لە بەشداری. کاکە بەشیر گیان، دی لە خدمەت جنابت مەرەخەس بیمن، سپاس لە بەشداری. سپاس کاک ئەحمەد، مەمنون، ماڵتان ئاوەیان. و هەرویشە سپاس ئەڕای وە دوستان بەشدار عەزیز لە بەرنامەکە، سپاس و ئومید ئتحاد ئەڕەو چە کاک بەشیر فەرمایش کرد. ئتحاد ڕەمز پیروزیە. و ئومید یەکیش ڕەزا ڕەسایی ئازاد بووت و سەرێ وە بێگونا نەچووتە پای دار. دوستان عەزیز، بنیشنە خێر، تا بەرنامەێ تر، ماڵتان ئاوا و جارێ تر تەشەکور لە هەمڕاییتان و ڕێز و حورمەت ئەڕا گشتتان ک نەتوازم گلە گلە جواو سڵامتان بێم و دوستان عەزیز. دەس گشتان خوەش بوود، یاران لە هەر کورە، هە لە ئاڵمان تا دانمارک تا سوئد تا نەروژ تا فینلەند تا هەر کورە یارانێک هانە ناو ئێ ئۆتاقە. دەستان خوەش بوود و سپاس، جارێک تر سپاس ئاسێشان عەزیز. نیشتە خەیر.